እዋናዊ መግለጺ ውድብ ናጽነት ትግራይ ናጽነት ውድብ ናጽነት ትግራይ ናጽነት ኣብ ማኒፌስቶ ብግልጺ ከም ዘቐመጦ ካብ ሰናይ ጉሓቱ ጀሚሩ ወለዶ ብምንቃሕ ብምውዳብን ብምውካልን بمسارة حق منجستي إثيوبيا بزجبر سلاماوي بوليتيكاوي قالتي ናጽነት ትግራይ ንምግሃድ ዓሊሙ ዝተመስረተን ተግባራዊ ቃልሲ ዝጀመረን ብሄርተኛ ውድብ እዩ ብሰንኪ ጠገላ አልቦ ፍሽለት ጉጅለ ሕወሓት ህዝብና ካብ ቁጥጥሩን ካብ ግምቱን ወፃእ ዝኾነ ናይ ጥንተት ኩናትን ትእወጆን እንትፍጸሙን እውን ውድብና ከም መጠን ሓቀኛ ብሄራዊ ውድብ ንጹር ዕላማ ሒዙ ኣካል መኸተ ኮይኑ ተቓሊሱን ኩሉ ዓይነት መስዋዕቲ ከፊሉን እዩ علامة حزباوي قالسنا بقالع مجهاد ناصنت تግራይ ክኸውን እንከሎ ስልትን استراتيجين ውን ብሄራዊ ሓድነት ዓቂቡን ብሄራዊ ዓቕምታት ኣኪቡን ናብ ናጽነት ዘምርሕ ክኸውን ይግባእ ኢሉውን ተንቲኑ ሞግቢቱን ተቓሊሱን እዩ ብፍላይ ድሕሪ ምፍራም ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ድማ ናይ ሓጢር ናይ ማእኸላይን ናይ ነዊሕ استراتيጂ ዕላማታት መተክሮታትን ኣንፈትን ቃልሲ ናጽነት ዝብል መርሓ ጎዳና ኣነጺሩን بزمرحة قدانا تمريحون عتوب قال سكايد إيو نابنت زمرحة قدانا مسارت بمكبر عبي بوليتيكاوي نطرة سرطة دبلوماسي محزنة هنت تراويتن تكالاو سجكرن كم أون أدلاينة عينة جيزاوي بيت مخرج تجراي زتن سند نبهراوي زتن مرددان زحجز بوليسي بعدون تجراي مسناي دق حالتات زهلوا ركب مالتون ناي تجراي ناي وطا ركب زملكت بوليسي قبوط منغونينت زامساسلو عبيتي استراتيجيكاوي سندات أمعبيلو تاريخ زذكرهم مرقزتاتن أنفتاتن حيزو بمتكل تغاليس إيو إذ خلو دما قالسنا كاب ميدا ناب ميديا كاب جباي ناب الدباباي تباهيلو أب مرحا قدانا قالسنا بزتغمت أنفت مسارت بزي كوينات بدبلوماسياون بوليتيكاون قالسي وإل سلام بريتوريا بمفتامن زتوجه حزب عدن بمحواين حق منجستاون تفتراون مسل رأس وساننا تتغمنا بزتمرت بيت مخربيلنا ناصنت تግራይ ንምእዋጅ زعلم حقاوي قالسيو كوينو جنا وأنا وينسخ كاب زبل سسع وزع كال أمر كرء زي خل لعل ربحان هلونان بهر وجلاو ربحان هلونان زقدم مافيا وجلة علامانا يخون استراتيجياتنا بوليسياتنا كم تجازي كونت نجلاوي هلونان ربحون كم حدقا قصيرو أبالاتنا مريحنتنا كسادريو مريتو بمسوات عشلات زترخبوا عدلات كلهم أباخينو زتفتروا عغمتات كلهم حنششو عدن هزبن كابوش تافريسو تجراين دك تجراين بتاتينو سراويت أب كلتا سلستا كفافيلو كبتقع نزحاتتا كلو أف لقام يبللو يترفدو دفيرو زحنقاتو بهراوي رأي كم عملو كوا هزب زكال سلو زتالللو بوليتيكاو علامة زيبلو هزباون حقاون قبولنا تحاريمو دبلوماسياو تنطلوون قاتيمو كونيلو مسحودرات تطاباتي بهراوي هلاو تجراي زخونون بعالم زتفنفنون حالتات تتعمدو مريتنا بوررو حزبنا ببتنو اندقنا حزبن عدن بنحاتو الموداتو نابزي يفلت كويناتك الساور يهندجلو عبد تاريخ تجراي نفل ماغزة جغانو دقة تجراي ناب مشطان عسكرنان اوافيرو محفر تاريخ يمزقبلو مناسي تجراي عددا نمرد اقوا زي تعموت يقبرملو عقب ززبله كأسرن كقتلن دما حق اراويت حق شعبية عب تجراي يتقبرلو بشمتي زي امنلون ملكعو نسلت تتقيمو النادر بيوز متن بهرتنينت ناصنتن تግራይን عشلات تግራይ كسلفن مقابريا طفاتو كقبرن ውድብ ናጽነት ትግራይ ውን ነጋሪት ብልሓቶ ዘየፍለጥ ኩናት ክገብርን ብምድላይ ኣብ ልዕሊ ውድብና ዝጀመረው ዝተዋደደ ውዲትን ወፍርን ታላ ዘይሕለል ቃልሲ መላ ኣባላትናን በብብርኩ ዘለው ኣካላት መሪሕነትን ስለ ዘፈሸሎ ብግልጽን ብስውርን ኣብ ልዕሊ መሪሕነትን ኣባላትን ውድብና ሰፍ ዘይብል በደል ፈጺሙን ይፍጽመሎን ቤተሰብ የሳቂ ኣባላትን መራርሓን ይሃድን የአስር ይገርፍ ካብ ስራሕን መሃያን ይእገድ ቀቲሉ ይድርበሎ ዝኸበርኩምን ዝኸበርክንን ኣባላትን ደገፍትን ናጽነት ውድብና ካብ ሰናይ ጉሓቱ ጀሚሩ ዘተሓንገጦ ገዚፍ ዕላማ ናጽነትን እዚ ዕላማ ንምዕዋት ዘነጸሮ ስልትን استراتيجين
ቃልስን ኣብ ማኒፌስቶኡ ብዘየሻመ መልክዕ ኣነፂሩ ዝሓደረ እዩ ሕጋዊ ውድብ ኮይኑ ንክምዝገብ ምስ ቦርድ መረፃ ኢትዮጵያ ዝነበሩ ኣድካምን ህልኽ ዘወድእን ውፃእ ውረድ ሓሊፉ ሕጋዊ ከይዲ ተኸቲሉን ተወከልቲ ቦርድ መረፃ ኣብ ዝተረኸብሉን ኣብ መወዳእታ ወርሒ መጋቢት 2016 ኣቆፃፅራ ገዝ ዕውት ሓፈሻዊ ጉባኤ ከም ዘካየደን እዚ ጉባኤ ስዒቡ ድማ ኣብ ወርሒ ሰነ ዕለት 5 2016 ኣቆፃፅራ ገዝ ሕጋዊ ኣፍልጦ ከም ዝረኸበን ዝፍለጥ እዩ እንሆ ድማ ሰነ 5 2018 ኣቆፃፅራ ገዝ ካልኣይ ዓመት መሊእዎ ኣሎ ውድብ ናጽነት ትግራይ ናጽነት ንዝሓለፉ 2 ዓመታት ፍጹም ሕጋዊ ኮይኑ ማኒፌስቶ ሕገ ደንቡን በብግዚኡ ዘጽደቆም ስልቲ استراتيجين مرحا قدانان قالت مسارت جيرو زيتا مسرتلو ناتان لوالويتن هاجرة تجراي ناي مكهاد علامة شخيلو اب مانيفستو بقلت زنتزرو فتوم حقاون سلامة وسلتن استراتيجين قالتي اتنيعو اعتبن مدكلاون قالت كاكايدت انيحون اللون كوين قنا كجل حوحات نبعلو ناي حقاو فلتو قلولاو مسقطمو كابوش تمريحنتنا كمون ابو دباوي قالت زيلو دقفت تمدون علولات مداخرتونا واديدو ودبنا كم ودب اثر عبدانون ناي استراتيجي عورانون تختيلنا سلتن استراتيجين قالتنا كن كلسن كابورد مرصا ኢትዮጵያ ንጽበዮ ፍልጥ የለን ዘለና ርከበውን ተጠብልና ለና ህወሓት ናይ መኸተ ሓይለዩ ኩናት ህወሓት ፍትሓው ኩናትዩ ጽምዶ ናይ ህዝብታት ርከብዩ ወዘተረፈ ክንብልውን ሓያል ጸቕጢ መፍረርሓት ከምውን ማለያ ዘይብሎም ትርጉም ብጻይነት ክብረ ትግራዋይነት ጫና ሰብአውነት ዝበሃል ዘይብሎም ተራ ጸለመታትን ሽርሕታትን ተገሮምን ይግበሩለውን ፈጻሚ ስራሕ ናጽነት ብዕለት 6 ወርሒ 9 2018 ኣቀጻጽራ ግእዝ ዝሃቦ መዘኻኸርን መተሓሳሰብን ከምውን ሓለዋ ናጽነት بعلت 7 ወርሒ 9 2018 ኣቆጻጽራ ገዝ ዝሃቦ ገምጋምን ኣንፈትን ነጽጎም بعلت 15 ወርሒ 9 2018 ኣቆጻጽራ ገዝ ናይ ውድብ ባነረም ሲሎም أحتمام ميدياتات نابوتيل عديمام بودب شم ودب فريسيو إلهم كأوجو سمعنا مجزا بصوتنا بوشتن بدقن تواديدهم أبلعلي ببركو زلون أب متكلو زتنعن مرحنتنا جبوتنا يدحنا نتسقات فتيرهم عددا كرتات غيرهم مخبقعو أبي كم زلو أين فلتن إلهم أبالات بيت مخرنا زنت قاليهم نابرهم أب مغالا زي كونه قاليهم بسنك سرعات حوحات فقدوا ناتن كراتتو يقالسو زلو قاليهم ودب نمجمع زعلمة زي حقاوي قبايا نمجبار أبز تجمر وفري أين الساتفن سلازبلو نعبالات بيت مخري أبي كم زلو أين فلتن لهم بصوتنا زي قبروون يقبرو زلون مرير قالسي زخفلوون يخفلو زلون كبيد واغان قبايا زهابهم مزنة نكحندهم تقلبيتهم بخلصا كالستي تجراوينت عدلتي ناي بهرتنينت قال سناطنتن سرتكفيت عدلت خوينوم رئينا بز مخنيات دما فصام سراح ناطنت بعلت 18 ورحت 9 2018 ناقوطاطرا جئز تاكيبو ابز غداي بጥልቀት مخيرون አንፈት አቀሚጡንዩ እዞም መጋባሪያ ኩናት ጉጅለ ህወሓት እንተ ዘይኮይና ሞይትና ንርከበለና ዝበሉ ዘለው ሰባት ካብ ዕንደራ ወጽዮም ናብ ቀልቦም ናብ ውድባዊ መስርሕን ማለትውን ናብ ሕገ ደንብን ናይ ውድብና ናይ ውሳነ አካላትን ምኽባር ከመለሲኦም ብዝብል ብጻያዊ ብሔራዊ ሓልት ኳንተ ተዓገስና ንሳቶም ግና ምስ ጉጅለ ህወሓት አዳኸርቱን ዘተናበበ ውድብ ናይ ምግማዕ ከይዲ አጠናኺሮም ቀጽሎም እዮም ቦርድ መረጻ ዘይፈልጦ ዘይሕጋው ጉባኤ ጌርካ እግሪ ጉጅለ ህወሓትና ሰዓብካ ነባር ኩናት ጽምዶ ነምዃነን ብሽም ናጽነት መናሰይ ብልሓቱን ኣብ ዘይፍለጥ ኩናት ንምስትዋርን بجزء لن سمعت يربارو بلو سلازخونة دما فتام سرح ناطنت بزمخرو بحجدن بناطنت عن قطر 4 أزبار شوعت مسارت زملكتو أكل علبات كساب زقبرلو حدا دكتور جبر مجهر روحان كلتا أيتا جبر سلاسي كحسين كابود بناطنت تجراي ناطنت تأجيدو ملو أمرارها كلن كلاسترات ورداتات تابعتات كم أول من لعبالاتن دقفتن ودبنا أزوم لعليلوم زتزرزرو ناي إقد دبداب كابزتو هابوم علت قنبت 29 كلتشحن 18 جميرو زقابرو زخوني يخون بوليتيكاوي من كسغاز نودبنا كم زيو كالفليتكم بتوستا خدماك الجميلو بقدفة ديسيبلين زتاقد
ኣይተ ኣቤል ገብረመድህንን ካልኦት ብገዛ ፍቓዶም ካብ ውድባዊ ቃልሲ ዘግለሱን ብኣንጻሩ ዝተሰለፉን ኣብ ውሽጥን ደገን ዘለው ኣካላት ሕጊ ባዕሉ ይፈልጥ ፖለቲካ ባዕሉ ይፈልጥ ኢሎም ናይ ኩናት ዕንደራ ከሰራስሩ ንኣባላትን በብብርኩ ዘለው መሪሕነትን ውድብና ዝኻልዎ ከደናግርዎ ዘይካሉ ድማ መቓልስትኹም ፍለጡ ናይ ድሕንነት ከለላ ክንገብረልኩም ኢና እንተዘይኮይኑ ግና ንዝፍጠር ነገር ሓላፍነት ባዕልኹም ትወስዱ እናበሉ የፈራርሑን ቦርድ መረፃ ዘይፈልጦን ዘይሕጋውን ጉባኤ ክገብሩ ይህንደዱን ዘለው ምዃኖም ተረዲኹም ካብ ሕገ ደንብን ትካላዊ መስርሕን ውድብና ክትጸንዑ ከምውን ናይ ውድብና ናይ ውሳነ ኣካላት ዝህብዎ ኣንፈት ጥራሕ ክትከተሉን መጋባርያ ኩናት ጉጅለ ሕወሓትን ጸንዶን ካብ ምዃን ዓርስኹም ወገንኩምን ክትድሕኑን ፈጻሚ ስራሕ ናጽነት የተሓሳስብ ኩናት ጉጅለ ሕወሓት ኣይ ኩናትናን ናጽነት ንብሔራዊ ክብረት ውድብ ናጽነት ትግራይ ናጽነት ሰነ 3 2018 ኣቆጻጽራ ገዝ መቐለ ትግራይ